السلام عليڪم محمد صديق مشوار بابا اعليٰ ترتيب ابهم ڃي واهه ڪنهن خوب چيو آهي سخن سٺائيء کان سٺو آهي ڪڏهن به ڪڙو ٻاڙو ناهي واهه ڪنهن خوب چيو آهي سخن سٺائيء کان سٺو آهي ڪڏهن به ڪڙو ٻاڙو ناهي. غريب مسڪين جي پر گهور سنڀال ڪرڻ، غريب مسڪين جي پر گهور سنڀال ڪرڻ، هوشيار، چالاڪ، سٺا سخن، سٺيون ڳالهيون ڪندڙ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سخن سٺائيء کان سٺو آهي. ڪڏهن به ڪڙو ٻاڙو ناهي. حيلا وسيلا ڪوششون ڪرڻ ائين. حيلا وسيلا ڪوششون ڪرڻ ائين. ڪڏهن روبرو ملاقات ڪندو وڏو گهڻو ڀلو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سخن سٺائي کان سٺو آهي، ڪڏهن به ڪڙو ٻاڙو ناهي. علم، عقل، هنر، قابليت ڪڏهن وايون بٽال. علم، عقل، هنر، قابليت ڪڏهن وايون بٽال. مهرباني، ٿورو، ڀلائي اهڙي طرح ڪندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سخن سٺائيء کان سٺو آهي، ڪڏهن به ڪڙو ٻاڙو ناهي. جن جي سرندي پئي، اهي تاب، عتاب ۽ ڪاوڙ غصو ڪونه سهندو. جن جي سرندي پئي، اهي تاب، عتاب ۽ ڪاوڙ غصو ڪونه ڪندو، ڪونه سهندو، ڪونه سهندا. جن جي سرندي پئي، اهي تاب، عتاب ۽ ڪاوڙ غصو ڪونه سهندو. پيار، محبت سان اهڙو سبق، نصيحت ڪندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سخن سٺائيء کان سٺو آهي، ڪڏهن به ڪڙو ٻاڙو ناهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو. زمين آسمان جي برين آفتن کان پنهنجي پناهه ۾، شيطان مردود جي شر کان پنهنجي پناهه ۾ رک. حفظ امان ۾ امن سلامتي ڏي، اول آخر ظاهر باطن خير و برڪت همت توفيق ڏي عطا ڪر، صحت تندرستي عطا ڪر، خوش خوشحال ڪر، سکيو ستابو ڀاڳ ڀلو ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، سخن سٺائيء کان سٺو آهي، ڪڏهن به ڪڙو ٻاڙو ناهي. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، جتي پيار محبت آهي اتي وقت گهارڻ ۾ فرحت آهي. جتي حسد، ساڙ، ڪڻڪڻ، رنگڻ آهي اتي گهارڻ ڏکيو آهي. جتي پيار محبت آهي اتي وقت گهارڻ ۾ فرحت آهي. جتي حسد، ساڙ، ڪڻ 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 رنگڻ رنگڻ آهي، اتي گهارڻ ڏکيو آهي. سمجهه سان سياڻو محبت ۾ طرحين طرحين معاملا حل ٿي ويندا آهن. سمجهه سان سياڻو محبت ۾ طرحين طرحين معاملا حل ٿي ويندا آهن. راحت اچي ٿي، کل خوشيء سان گهارڻ سولو آهي. واهه خوب چيو آ، واهه ڪنهن خوب چيو آ. جتي پيار محبت آهي اتي وقت گهارڻ ۾ فرحت آهي. جتي حسد، ساڙ، ڪڻڪڻ، رنگڻ آهي اتي گهارڻ ڏکيو آهي. ڪلفت ۽ ڪرڪر ۾ ڄڻ ڪم ئي ڪم ئي ڪونه ٿيندو. ڪلفت ۽ ڪرڪر ۾ ڄڻ ڪم ئي ڪونه ٿيندو. تهه تپش ۾ اڻ ڄاڻ ڪومايل گهارڻ اڻانگو آهي. واهه ڪنهن خوب چيو آ، جتي پيار محبت آهي، اتي وقت گهارڻ ۾ فرحت آهي، جتي حسد، ساڙ، ڪڻڪڻ، رنگڻ آهي، اتي گهارڻ ڏکيو آهي. جن جي خاصيت ئي آهي وڻندڙ موهيندڙ. جن جي خاصيت ئي آهي وڻندڙ موهيندڙ. الفت جا ڀنڊار، محبت سان پيار ورهائين اتي گهارڻ سولو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جتي پيار محبت آهي اتي وقت گهارڻ ۾ فرحت آهي. جتي حسد، ساڙ، ڪڙڪڻ، رينگڻ آهي اتي گهارڻ ڏکيو آهي. جتي ڏنجهه، بيجا ساڌڻ، مهڻا، طعنا. جتي ڏنجهه، بيجا، ساڍڻ، مهڻا، طعنا، بار بار اها روش، مايوسي، اتي اهڙي طرح ڏورڻ، گهارڻ ڏکيو آهي. واهه ڪنهن خوب چيو آ، جتي پيار، محبت آهي، اتي وقت گهارڻ ۾ فرحت آهي. جتي حسد، ساڙ، ڪڻڪڻ، رينگڻ آهي، اتي گهارڻ ڏکيو آهي. جتي حالت سڌرندڙ، سڌريل، ڀاڳ نصيب خوش آئيندا. جتي حالت سڌرندڙ، سڌريل، ڀاڳ نصيب خوش آئيند، اتي گڏ گڏجي رهڻ ۾ مزو، پيار محبت ۾ گهارڻ سولو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جتي پيار محبت آهي، اتي وقت گهارڻ ۾ فرحت آهي، جتي حسد، ساڙ، ڪڻڪڻ، رينگڻ آهي، اتي گهارڻ ڏکيو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو يا وهاب يا تواب يا غفور يا شڪور يا ستار يا غفار زمين آسمان جي برن آفتن کان پنهنجي پناهه ۾ رک شيطان مردود جي شر کان پنهنجي پناهه ۾ رک همت توفيق ڏي عطا ڪر صحت تندرستي ڏي عطا ڪر خوش خوشحال ڪر سکيو ستابو ڪر ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آ، جتي پيار محبت آهي اتي وقت گهارڻ ۾ فرحت آهي، جتي حسد ساڙ ڪڻ ڪڻ رينگڻ آهي اتي گهارڻ ڏکيو آهي. يا ڪريم ڪرم ڪر يا رحيم رحم ڪر.